mighty and defends us. On this day we raise it up in exaltation. Alleluia, the cross is our Lord. Beitoch aloho elet, wakdom bimdiloch serdet, melkosh mayono, hasoli kul dahtet loch. ملكوش ما يروح حصول الخلدة دينا صلوا علي متو المران ألوهم قابل كربونه مترحم علينا بصلوه. Good morning. So we're on page 609 in the red books. The readings would be on page 16 in English and 18 in Arabic. So we're using the books of the readings. المجد للآب والابن والروح القدس من الآن وإلى الأبد. أهلنا أيها الرب يسوع أن نحتفل بذكرى ارتفاع صليبك المجيد بالتهاليل والترانيم المقدسة. وعندما تظهر في اليوم الآخر وتبدو علامة صليبك أكثر إشعاعاً من الشمس ضمنا إليك واغمرنا بنورك الأبدي فنرفع المجد والشكر إليك وإلى أبيك المبارك وروحك الحي القدوس إلى الأبد. آمين. السلام للبيعة ولبنيها. المجد لله في العلا وعلى الأرض السلام. Let us raise glory, honor, and praise to the Savior who made the wood of his cross a strong fortress for his flock and established it as a sign of the covenant for the salvation of his inheritance. By his cross, he exalted his church and gave joy to all people who believed in it. To the good one be glory and honor on this blessed Sunday and all the days of our lives and forever. Amen. Pray together in one voice, please, on page 610, together. O Christ, our God, by your precious cross, you have given us perfect salvation. And made us worthy to celebrate this feast with hymns of praise proclaiming, Blessed are you, O Lord of the Holy Cross, for you erased Adam's curse and restored the Spanish children to their inheritance. Blessed are you, O Holy Cross, for you united heavenly and earthly beings. Blessed are you, O Holy Cross, fulfilled the words of the prophets, enlightened the apostles in their preaching, crowned the martyrs for their faith, and honored the confessors for their loyalty. Now, O Christ, our Savior, we ask you with the fragrance of this incense to make the celebration of the feast of the exaltation of your holy cross a sign of security and peace. By your cross, exalt your holy church, guide her shepherds, adorn her priests with virtue, purify her deacons, help the elderly, educate the children, direct the young, protect the orphans, care for widows, and grant rest in your dwellings of life to our brothers and sisters who have died hoping in you. May we find refuge in the shadow of your cross on the great day of your second coming, that you may raise glory and thanks to you, to your Father, and to your Holy Spirit forever. Amen. Please be seated. Your cross, O Lord, had been lost but then was found through Saint Helen's love and zeal. When the cross had been revealed, all the world was bathed in light and the darkness disappeared. Now the church in every place honors and adores your cross. For she has been saved from sin to inherit life.
قولي النقمة نخلص من تعذيب النار نار الخاطين الأشرار نبلغ أخدار النعمة ندخل جنة اقبل يا ربنا يسوع المسيح هذه الصلوات والعطور التي قدمناها في ذكرى ارتفاع صليبك الكريم، وليكن رسمه دوما نصب عيوننا ليقوينا على المسير معك حتى الموت والقيام عن يمينك، فنعيد عيد انتصارك الأبدي ونمجدك وأباك المبارك وروحك الحي القدوس إلى الأبد. قديشات ألوهو قديشات حيلتونو قديشات لمويوتو إدراحة معين قديشات ألوهو قديشات حيلتونو قديشات لمويوتو قديشات ألوهو قديشات حيلتونو قديشات لمويوتو إدراحة Pray with me please. Holy and immortal Lord, sanctify our minds and purify our consciences that we may praise you with purity and listen to your holy scriptures. To you be glory forever. Guard the church and her children with your cross of light and life. By your cross, O Redeemer, prophecies have been fulfilled. من أنوار الصليب يضحي الكاهن المختار ذا سلطان عجيب حاملاً كل الأسرار. Lord, your cross is a ladder leading us to heaven's heights. May your church and her children join the angels' hosts on high. A reading from the book of Daniel. Father, give your blessing. Glory to the Lord of the prophets and the apostles. May the mercy of God descend upon the reader, listeners, upon this parish and their children forever. Amen. As I watched, thrones were set in place, and an ancient one took his throne. His clothing was white as snow, and the hair on his head was pure wool. His throne was fiery flames, and its wheels were burning fire. A stream of fire issued and flowed out from his presence. Thousands upon thousands served him, and 10,000 times 10,000 stood attending him. The court sat in judgment, and the books were opened. I watched then because of the noise of the arrogant words that the horn was speaking. As I watched, the beast was put to death, and its body destroyed, and were given over to be burned with the fire. As it rests on the beasts, their dominion was taken away, but their lives were prolonged for a season and a time. As I watched in the night visions, I saw one like a human coming with the clouds of heaven. And he came to the ancient one and was presented before him. To him was given dominion and the glory and kingship that all the peoples, nations, and languages should serve him. His dominion
was an everlasting dominion that shall not pass away, and his kingship is one that shall never be destroyed. فصل من رسالة القديس بولس الرسول إلى أهل فيليبي. وبارك يا سيد. يا إخوتي، اقتدوا بي وانظروا إلى الذين يسلكون على مثالنا، فكثير من أولئك الذين كنت أكلمكم عنهم مراراً وأكلمكم عنهم الآن باكياً يسلكون كأعداء لصليب المسيح، أولئك الذين عاقبتهم الهلاك، أولئك الذين إلههم بطنهم ومجدهم في عارهم وفي أمور الأرض همهم. أما نحن فمدينتنا في السماوات، ومنها ننتظر الرب يسوع المسيح مخلصا، وهو سيغير جسد هواننا فيجعله على صورة جسد مجده وفقا لعمل قدرته التي بها يخضع لنفسه كل شيء. إذن يا إخوتي الذين أحبهم وأشتاق إليهم وأنتم فرحي وإكليلي، أثبتوا هكذا في الرب أيها الأحباء، والتسبيح لله دائما. هللويا كلمة الصليب عند الهالكين حماقا. وأما عندنا نحن المخلصين فهي قوة الله. أمام بشارة مخلصنا مبشرة بالحياة لنفوسنا، يقدم البخور إلى مراحمك يا رب نصلي. Peace be with you. And with your spirit. Let us be attentive to the gospel of life and salvation of our Lord Jesus Christ as recorded by the Apostle Matthew. كونوا في السكوت أيها السامعون، لأن الإنجيل المقدس يتلى الآن عليكم، فاسمعوا ومجدوا واشكروا كلمة الله الحي. The Lord Jesus says, if anyone says to you, look, here is the Messiah, or there he is, do not believe it. For false messiahs and false prophets will appear and produce great signs and omens to lead astray, if possible, even the elect. Take note, I have told you beforehand. So if they say to you, look, he is in the wilderness, do not go out. If they say, look, he is in the inner rooms, do not believe it. For as the lightning comes from the east and flashes as far as the west, so will be the coming of the Son of Man. Wherever the corpse is, there the vultures will gather. Immediately after the suffering of those days, the sun will be darkened, and the moon will not give its light, and the stars will fall from heaven, and the powers of heaven will be shaken. Then the sign of the Son of Man will appear in heaven, and then all the tribes of the earth will mourn, and they will see the Son of Man coming on the clouds of heaven with power and great glory. And he will send out his angels with a loud trumpet call, and they will gather the elect from the four winds, from one end of heaven to the other. قال الرب يسوع إن قال لكم أحد هو ذا المسيح هنا أو هناك فلا تصدقوا، فسوف يقوم مسحاء وكذب وأنبياء كذب ويأتون بآيات عظيمة وخوارق
ليضلوا المختارين أنفسهم لو قدروا. ها إني قد أنبأتكم، فإن قالوا لكم ها هو في البرية فلا تخرجوا، أو ها هو في داخل البيت فلا تصدقوا. فكما أن البرق يومد من المشارق ويسطع حتى المغارب، هكذا يكون مجيء ابن الإنسان. حيث تكون الجثة هناك تجتمع النسور، وحالاً بعد ضيق تلك الأيام الشمس تظلم والقمر لا يعطي ضوءه والنجوم تتساقط من السماء وقوات السماوات تتزعزع، وحينئذ تظهر في السماء علامة ابن الإنسان فتنتحب قبائل الأرض كلها، وترى ابن الإنسان آتياً على سحب السماء بقدرة ومجد عظيم، ويرسل ملائكته ينفخون في بوق عظيم، فيجمعون مختاريه من الرياح الأربع من أقاصي السماوات إلى أقاصيها. حقاً والأمان لجميعكم. للمسيح يسوع التسبيح والبركة من أجل كرمه الحي لنا. للمسيح يسوع التسبيح والبركة. اشتركوا أحبائي بتقديم هذه الذبيحة الإلهية وهذه الصلوات في الذكرى الأربعين لوفاة أبونا جوزيف أبي سعد. الراحة الأبدية أعطه يا رب، فلتسترح نفسه بالسلام. بسم الآب والابن والروح القدس الإله الواحد أمين. أحبائي، نص اليوم تكملة لنص اللي كنا عم نسمعه مرة الماضية، والفصل زيته متى 24 كان سيدنا يسوع المسيح عم بيحكي بالمرة الماضية إنه الهيكل سوف يدمر ولن يبقى هنا حجر على حجر مثل ما بتتذكروا، وبيقول جملة: سوف تفتر المحبة في قلوب الكثيرين ومن يصبر إلى المنتهى يخلص. برافو. اليوم بالنص عنا عم بيكمل سيدنا يسوع المسيح حسب بيقول جمعة الماضية، ويحذرنا من الأشخاص المضللون أيضاً، وبرجع بزت الكلمة زيتها أنه أنبياء سوف يقومون بمعجزات وخوارق. هودي الشغلات اللي عم بيحكي عنها ربنا في احتمال كتير يكون عم بيحكي فعلاً هيك بده يصير، أو كمان بيكون سيدنا يسوع المسيح عم بيقصد كل شخص فيكم منفرد هيك رح يصير فيه، مش بس عم بيحكي عن الشمس الحقيقية اللي بتنورنا وبنقشع منها، أو القمر يلي بيطل بالليل، أو إجمالاً يعني مش عم بيحكي بس عن هود، ممكن كتير يكون عم بيحكي عن مسيحيي العالم، عن نور العالم كليتنا، وقت اللي بيوصل فينا الحب إنه ينزل نزول، الشمس اللي فينا تظلم والقمر لا يعطي ضوءه. يعني نحن عم نحكي عن حيلتين والحيلتين صعبين. يوم اللي بيجي الإنسان المسيحي تصل فيه المحبة إلى مستوى النزول مش طلوع، فإذا الشمس تبعك ما بقى تعطي ضوء. نزول الشمس الكبيرة، الشمس يلي فيك ما بقى تعطي ضوء. ليش عبقول هيك؟ سيدنا يسوع المسيح بيقلنا جملة كتير حلو كمان بمتى الفصل 5، بيقول أنتم قبل، أنتم مزبوط ملح الأرض قبل، أنتم نور العالم، أنتم نور. إذا كان النور اللي فيك يعني الشمس يلي فيك مش عم تعطي ضوء، فإذا في مشكلة، في مشكلة كبيرة. اليوم وصلنا لمحلات صورت المحبة يلي هي العمود الأساسي بالمسيحية، انتبهوا برجع بعيد، العمود الأساسي، شيل المحبة تسقط المسيحية على رأسكم، على رأسنا نحن، مش المسيحية عموما ما تسقط. الرب ملكه لا يزول، خلصت. يلي ما بيعرف يحب تنزل المسيحية بتخبط على روسك، رحت انت وياها، انت عندك وحدك، المسيحية لا تسقط. صرنا عايشين بأزمة
نحن المسيحيين بغض النظر عن العالم، برجع بعيد بترجيكم افهموني، صرنا عايشين بأزمة. نحن المسيحيين الشمس تبعنا منا عم تعطي ضوء، هيدي مشكلة كبيرة. القمر تبعنا ما عم يعطي نور. يعني اش تفهموا من هالكلام؟ يعني ليه بالنهار إلنا لزوم ولا بالليل إلنا لزوم؟ ليه بالشمس ولا بالقمر إلنا دار؟ وقت اللي المسيحية ما بقى تعطي نور إلى العالم، في مشكلة بالمسيحيين مش بالله، المشكلة مش بالنور، المشكلة ما أنا بالشمس ولا بالقمر، المشكلة فينا نحن. تخيلوا أول ما انطلقت المسيحية، إذا بتقروا كتاب أعمال الرسل، مش إذا بتقروا، يا ريت بتقروه، تفتحوا كتاب أعمال الرسل أول كم فصل، يقال عن المسيحيين إنه كانوا العالم يمجدوهن قد ما كانوا، برافو برافو، قد ما كانوا يحبوا بعضهم. يعني المسيحيين قد ما حبوا بعضهم العالم صارت تحسدهم، نيالكم اش بتحبوا بعضكم. هذا الحب الذي اعطانا اياه الرب يسوع كان قوي بالقلوب. يعني الشمس، يعني الضوء يلي كان بقلب المسيحيين الاوائل كان قوي لدرجه كانت العالم كلها تستفاد من نور المسيحيين. انطلقت المسيحيه على اساس صخر، انه اذهبوا الى العالم كله وبشروهم، عمدوا العالم، تلمذوا العالم لقلب يسوع. وين الافاده اذا كان الكون كليته مسيحي؟ شو بنستفيد؟ بيعم العالم سلام الله، لانه المسيحي هو رسول من الله انه يعيش مثل ما عيش يسوع المسيح. تخيلوا كليتنا، تخيلوا كليتنا عايشين مثل ما يسوع المسيح بده، منحب بعضنا، منحب أعدائنا، متواضعون، حنونين، عنا رحمة، عنا رأفة، ما منشمت بغيرنا، عايشين التقوى الحقيقية اللي يسوع بده إياها. ما في حروب، ما في حروب، ما في سلاح، ما في شيء غلط بالكون، لأنه هيدي هي رسالة الله. اسمعوني منيح، نحن كل واحد منا هو رسول من الرسل 12، مثل ما الله بعثنا إلى العالم عم بيبعتكن، عم بيبعتنا لحنا اليوم. والخوري كل قديس بيقدسوا بالطقس المروري بيقف على المذبح وبيقلكن اذهبوا بسلام يا إخوتي وأحبائي، مع الزاد والبركات والنعم التي نلتموها من مذبح الرب. معبيين شنتتكن، معبيين قلوبكم من نعمة الله وطلعين إلى العالم. نطلع من الباب تفضى الشنطة دغري. كيف؟ كيف ممكن إنسان يطلع من الكنيسة معبى من النعم والبركات اللي خطوها من مذبح الله؟ نطلع البرة ما بنعيد نعرف نحب، وما بنعيد نعرف نغفر. للأسف أحبائي، للأسف أماني سوداوي، بس خلينا نحكي المنطق. اليوم بالكاد تقدر تقنع زلمي يحب مرته، بالكاد تقدر تقنع زلمي يطول باله عمرته بالبيت أو بالأكتر. لا لا لا، بعتذر، تقنع مرة تحب زوجها. اليوم ما بقى تقطنع المرة بحالة. اليوم صرنا منشوف نساء مسيحيات، عم برجع بعيد، نسولي غير عالم، نساء مسيحيات بيلبسوا ثياب مخجلة انك تطلع فيهم، وبيفوتوا فيهم على الكنيس، ما بقى يعجبها شكلها للمرأة، ما بقى يعجبها شكلها من غير الصبغ والأضافير والشفاف، وكأسور كل شيء غير. ما بقى فيك تقنع مرة تقبل بحالة، ما بقى فيك تقنع زلمة بجسمه كله بده يغير، ما بقى نعرف نعيش صح. في مشكلة، ما عم نقدر نقنع الزلمة يحب مرته، أو الأولاد يحترموا أهلون. اليوم الولد إذا بيو عيط عليه بيمسك تليفونه بيدق للشرطة. منك عم تقدر تقنع ولد يطول باله عبيه؟ سؤال صغير، كيف بدنا نحب أعدائنا؟ روق شوي قبل ما نبلش نحب الأعداء، وخلونا نحب حالنا. اليوم بالكاد تقدر تقنع زلمة يحب ابن عمه، أو عم يحب ولاد خيه، أو خول يحب ولاد أخته، ولك ما بقى في محبة، صار كله بده يحاسب. الأكثر من هيك، عايشين بأمريكا أكثر بلد بالكون في شكاوي على بعضهم، ونحن بلد مسيحي. إيش صاير بالعالم؟ يعني بس الله يفتح إيديه ويقول لكم تعالوا إلي أيها المتعبون والمثقلون، خيروحوا لعنده،
نبقى وحدنا عم بيسوق على الطريق، اللي قدامه غلط غلطة صغيرة بيحط ايده على الزمور وبيعطيه اشارة بشعة. ليش السؤال اللي بيزعجني انا كخوري هون بالرعية، ليش ما عم نعرف نحب؟ ليش ما عنا هالكمية الكبيرة من الحب؟ نحن لازم نكون نفيض من الحب، قد ما عنا حب بقلبنا نفيض نزت، يعني يصير العالم يستفادوا منه. إذا منا قادرين نحن بين بعضنا بابس مرشار بالهون، إذا ما بنعرف نحب بعضنا، نحب عيلتنا، نكون عيلة وحدة، ما حدا رح يحبنا. إذا ما نقدرين نطلع من كنيسة مار شربيل قديس واحد، برجع بعيد كل هالعيال الحلوة اللي هون، قديس واحد ما نقدرين نطلع قديس، في مشكلة. ليش؟ لأنه القديس هو الشخص اللي بيحب وبيغفر وبيسامح وبيتواضع. معنا هالمستوى بكنيستنا، معقول معنا هالمستوى بكنيستنا؟ يعني إذا الواحد بيبقى عم بيصف سيارته بياخد بيشوف إنه في غيره بده يفوت تيصف، بياخد وقته إنه خلي طول باله آخر همه. يعني وين الحنية اللي بقلبكم؟ وين الاحترام لبعضنا؟ أنا بقلكم شغلة، ليه تخلوا الشيطان يلعب بعقلكم؟ برجع بعيد، ما تخلوا الشيطان يلعب بعقلنا، ما تخلوا الشرير يخليكم تحبوا أقل من ما يسوع بده. اسمعوا منيح، في شخصين بيحكوا، في الله بيحكي موجود بصلاة الأبانا من فوق أبانا، وفي عندك الشيطان بيدنب من تحت بيحكي. اثنين بيحكوا، واحد عيلة واحد منحط. المين بتسمعوا؟ هيدا السؤال يلي انتو لازم تجاوبوا عليه. الشيطان يفرح يوم الاثنين ما بيحكوا مع بعضهم، يوم اللي بيصير في حالة طلاق يفرح الشرير، وصل اللي هو بده اياه، لانه دينينا وقلوبنا وعقولنا بتقول له الله بحبك، بس تفعل ما يريده الشرير. يا خي اليوم الرساله بتقول انظروا الى الذين كنت اكلمكم عنهم مرارا، كنت افتخر فيهم، هودي المسيحيين، اني اكلمكم الان عنهم باكيا يا عيب الشوم. هيك عم بيقول مار بولس، الأشخاص المسيحيين اللي مفروض نفتخر فيهم صرنا منحط رأسنا بالأرض. لك كيف صار؟ لك لأي مستوى وصل؟ مار بولس ذاته برسالة غلاطيا بيقول أيها الغلاطيون الأغبياء، هل قد أنتم معترين؟ بلشتوا بالروح انتهيتوا بالجسد. ومار بولس بمطرح تاني كمان بيقول على مثال التراب يكون الترابيون، وعلى مثال السماء يكون برافو يكون السماويون. نحن من اي ميله؟ رجاء حبا بيسوع، انا خوريكم وخادم رعيتكم، عم بتعب عليكم وعم بتعب على حالي، عم بتعب تطلع قديسين من هالكنيسه. رجاء لا توصلوا لمحل ان تظلم شمسكم ويظلم قمركم وتتساقط اسماءكم مثل النجوم من السماء. ما تسمحوا للشيطان يفوت بيناتكم، ما تسمحوا للشيطان يعمر لكم بيوتكم، لانه كذاب، الشيطان كاذب. اروع شغله تجوا على الكنيسه تركعوا قدام يسوع على القليل 10 دقايق قبل القداس، تقولوا له يا رب بعد شوي رح يمشي القداس ورح تعطيني النعم والبركات من مذبح الرب، هيئني يا رب تيكون قلبي مفتوح تأسمح كيت افعل. يا رب ابعتني رسول الى هذا العالم حتى من دون ما احكي عنك، بشر باعوالي، بشر بطريقه حياتي، بشر بمحبتي لعيلتي، العالم تطلع فيه ويقول انظروا هذا الشعب القديس. بالكاد صدقوني بالكاد بقدر بقنع العالم اذا طولت الوعظه شوي او طول القديس شوي. ابونا يا خي كيف بدنا نطلع قديسين ومصروفنا مع الله بالجمعه هو ساعه بس يوم الاحد؟ ما بيطلعكم قديسين؟ انا ليش عم بحكي وعم بعيط وعم بحتد؟ بحكي بعمل وعظة وبمشي؟ لا، انا بحب ولادي، انا بحب ولادي، انا عم بتعب عليكم الا ما يطلع قديس من الكنيسه. اروع صلاه بصليها من عشية قدام المصلوب، بتكونوا كلكم ببيوتكم، اقعد وحدي هون، يا رب طلع لي من كنيستي قديسين، عم بصلي عن نيتكم.
بدي منكم يطلع قديسين. إذا في مشروع حقد أو كره بقلبكم زدتوه، قولوا له للرب أنا بدي أسمع صوتك، أنا شمسي بدها تضل تضوي. الطوب بملعبكم، ما حدا يقول لأبونا ما حكينا وما قلنا. للأسف الشديد صرنا منفكر مثل اليهود. اسمعوني، عارف حالي ايش عم بحكي. صرنا منفكر مثل اليهود. كيف يعني يا أبونا منفكر مثلهم؟ صرنا عقليتنا عقلية عهد القديم ما قبل مجيء المسيح. الانتقام والقتل والحرق كله منتمناه لغيرنا. صرنا عقليتنا عهد قديم. نحن بحاجة إلى إعادة تبشير. هيك بيقول البابا يوحنا بولس الثاني، بيقول نحن المسيحيين بده يرجع حدا يجي يبشرنا، ما بقى نعرف يسوع. معقول وصلنا لهالمرحلة؟ لا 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 لا، أنا بوثق فيكم، أنا بوثق فيكم وبقولكم إيه، أقسم أنا بوثق بقلوبكم الطيبة. بتقدروا تطردوا الشيطان وتجربوا أنه تعمروا المحبة بقلوبكم كلياتنا، تيطلع عنا هون بالكنيسة مش قديس واثنين وثلاثة، كلياتنا قديسين. منو نقصنا شيء، منو نقصنا شيء. كل واحد منكم يقول لحاله هل أنا بقدر أطلع قديس؟ سألوا حيلكم بقدر أطلع قديس؟ يلي بيقول لا عنده شك بقدرة الله فيه، يلي بيقول إيه عنده احترام وثقة بأنه يسوع بيقدر يحولك إلى قديس. طب بملعبكم قولوا نشكر الله. نشف ريقه. In the name of the Father, Son, of the Holy Spirit, Amen. Well, my dear beloved brothers and sisters, you know, this is since a long time I haven't started in Arabic, so today I wanted that. So I'm sorry. Just want to make a summary of what I was saying. In the text today, the Lord speaks of the sun that gives no more light, and the moon that is darkened completely. Well, forget about the real sun and the real moon. The Lord is speaking about our sun and our moon, like, which means we as people during the day or at night, what are we? Are we really giving light to the world or not? So when our love grows cold, our sun will be darkened and our moon will give no more light. And I was saying, we barely can convince someone to love his wife or a wife to love a husband today. You know, I believe you know it very well. In the United States, every single home or household or whoever they are, they file a case against someone in the world. This is the most, like, I think the number one in the world, people who file cases against one another. Why? Why? What's going on? Why we always find a way through the court to solve our problems? We cannot go personally and solve our problems. You know how many cases of divorce in the world we have? Forget about the world. Let's talk about the United States here. How many people, they hate one another. They go to the court. Why? Aren't we the children of God? Aren't we supposed to be the light of the world and salt of this earth? Aren't we supposed to be the example how people should live? We are this example. Aren't we this example? If I was given an example, I would love to give it again. A neighbor, if he was like enjoying the graduation of his child and puts a little bit the volume on, the neighbor calls the police on him. Why? But why? What's going on? This is your neighbor. And Jesus himself, he tells us, love your neighbor as yourself. What's going on? Why can't we convince a child to respect their parents? We cannot convince a child. Listen carefully. Our children here, we cannot convince them to respect their parents. If a father or a mother talks to the child said, no, I don't want, and don't yell, I call the police. How dare you do things like these? How dare you call the police on your parents?
Are we sane? What's going on in our hearts? If you cannot bear and tolerate your parents, how can you have a family one day? How can we be the light of the world when we cannot even love people who are still in the same household? Same household. If we do not know how to love and forgive and tolerate and be humble, you will have no peace in your hearts. Please, be reasonable. Be reasonable. I'm telling you, if a husband cannot tolerate with his wife and vice versa, how can we love our neighbor or love the enemies? I'm not inviting you now to love. I would love to invite you to love all the nations, including those whom we consider enemies. We have no enemies. Christians have no enemies. We don't hate. We don't hate. We are children of love. We are the children of forgiveness. We are the children of humbleness and peace. If we have no mercy in our hearts, who has mercy if we do not have this kind of mercy? The Christians are still light of this world and salt of this earth. If you cannot give light, come back to Jesus and tell him, Lord, please teach me again. Evangelize me. I need you, Lord, in my life. If we Christians cannot love, nobody can. I'm telling you. So let's go back to our senses. And just remember that love is the title of my life. Love is everything for me. If I do not know how to love, let's go back to the Lord of love and ask him to teach us. I've seen it many times. We will be driving on the highway. If someone in his car does a small mistake, we put our hands on the boop and give them a bad sign. Why? Why are we doing this? Why do we hate this much? Where is tolerance? Aren't we supposed to be the tolerant people on this planet? That's why we need to go back and kneel on our knees, open our arms, close our eyes before the Lord, before his cross, his powerful cross, and tell him, Lord, please remind me of my values. Remind me, who am I? Remind me that I am the light of the world. Please, Lord, send me to the world to teach the people how love is. Please ask this, please. I am your spiritual father. I am your servant here. I'm here to serve your souls and bring forth out of you saints to this world. Please ask the Lord to become saints and tolerant. And I invite parents to love one another like in front of their children. Show your child how you love. If there is any problem, do not let your children know about it. And I ask the children, when your parents talk to you, respect them. You are Christians. You are the light of the world. Respect what your dad is telling you. This is not the end of the world. If you want something and your dad tells you, no, you can't have it. You cannot go to visit your friend. This is not the end of the world. Put up with your parents. Love one another in the same household. Because children, I'm telling you, if you do not know how to love your parents, no one will love you. No one will ever love you. No one will love you. That's why we're invited to love, to forgive more and more. And ask yourselves, what's the amount of love in my heart? Is it enough? If not, come to him. If it is enough, go and enjoy doing it. If you have love, go on love. So please, what we need is saints in this world. Consider yourself saints and go out and change the world. Say amen. So we stand, please. We're on page 748. We recite together the creed. نؤمن بإله واحد آب ضابط خالق السماوات والأرض كل من يرى ولا يرى وبالرب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل دهور إله إله نور من نور إله الحق إله الحق مولودا غير مخلوق مساو للآب في الجوهر الذي به كان كل شيء الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا
نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء وصار إنسانا وصلب عنا على عهد بيلاطس المنتي تألم ومات وقبر وقام في اليوم الثالث كما جاء في الكتب وصعد إلى السماء وجلس عن يمين الله الآب وأيضا يأتي بمجد عظيم ليدين الأحياء والأموات الذي لا فناء لملكه ونؤمن بالروح القدس الرب المحيي المنبثق من الآب والابن الذي هو مع الآب والابن يشهد له يماجد الناطق بالأنبياء والرسل وبكنيسة واحدة جامعة مقدسة رسولية ونعترف معمودية واحدة لمغفرة الخطايا ونترجى قيامة الموت والحياة في الدهر الآتي آمين. إيت الوط ما دبحي دلوه والوط ألوه دم حادث اليوت وين بسوغه طيب وطوخ إعو للبيتوخ وزجود بهايك له وطقوت شوخ دحت البريا دمار وبساتيك وطوخا آمين صلى وعلي متول مران Almighty Lord and God, you accepted the offerings of our ancestors. Now, accept these offerings that your children have brought to you out of the love for you and for your holy name. Shower your spiritual blessings upon them in place of their earthly gifts. Grant them life and your kingdom. Thank you. لذكر ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح وكل تدبيره الخلاصي من أجلنا نذكر على هذا القربان الموضوع أمامنا جميع الذين حسنوا لدى الله من آدم حتى اليوم لا سيما الطباوية والدة الله مريم سيدة لبنان مرمارون وتلاميذه قديسي لبنان مرمطرس وبولس القديسة تيريزا الطفل يسوع مر يوسف والطباوي البطريرك الدوية أذكر اللهم آباءنا وإخوتنا الأحياء منهم والأموات أبناء هذه الرعية المباركة واذكر من تقدم الذبيحة لراحة نفسه مع صلاة وضع البخور في الذكرى الأربعين لوفاة المرحوم أبونا جوزيف أبي سعد كما نذكر أيضا إيمي سيكورا توفيت الأمس البارحة في العراق واذكر جميع المشتركين معنا اليوم في هذا القربان آمين مريم العذراء نسمة الأرجاء يا نجما ظهر فوق الشمس والقمر يكشي السماء ينسو جرحنا الرجاء من عمق سر الفداء يرسم خلاص البشر We continue our liturgy on page 774 Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit, now and forever. Amen. O Father, God of peace and Lord of security, make us worthy to embrace one another with a sincere kiss in the spirit of your unending love, that you may raise glory and thanks to you, to your Son, and to your living Holy Spirit, now and forever. Amen. Peace to you, altar of God. Peace to the holy mysteries placed upon you. Peace to you, servers of the Holy Spirit. يعطي كل واحد منا السلام قريبه بمحبة وأمانة ترضي الله أمامك يا رب ننحني لنقبل منك البركة والمعونة لضعفنا
لأنك للجميع الملجأ والمعين، وإليك نرفع المجد، وإلى ابنك الوحيد وروحك الحي القدوس الآن وإلى الأبد. آمين. يا رب أضئ بوجهك علينا الآن وخلصنا من كل شر، وامحو جميع مخالفاتنا وخطايانا، فنرفع المجد والشكر إليك وإلى ابنك الوحيد وروحك الحي القدوس الآن وإلى الأبد. The love of God the Father, the grace of the only begotten Son, and the communion and indwelling of the Holy Spirit be with you, my brothers and sisters, forever. Amen. Let us lift up our thoughts, our minds, and our hearts. Lift them up to the Lord. Let us give thanks to the Lord with reverence and worship Him with humility. حقاً إنه لواجب ولائق أن نمجدك ونعظمك يا خالق جميع البرايا. إن نمجدك مع الملائكة بأصوات التسبيح هاتفين وقائلين قدوسا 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 أنت الرب القوي إله الصباوت السماء والأرض نحمل ليسون وبيومها ودقدوم حشود له مع بيد حاي ساب اللحم وبدا وقادشوتو وبارخ وقادش وقصو ويا بالتلمدا وكدمار ساب خول منه كل خون ونودن إتا فغرودين دحلو فيكون وحلف ساغي ما تقصي وما تهب حسو يضحو بوالحاي دل علم علمين هو خانو على الكوسو دمزغو من حمرو من مايو بارخ وقادش ويعبل تلمدا وكدمار سابشتا ومنه كل خون هونو دن إتاو دمو ديل دي تقحداتو دحلو فيكون وحلو فساغي متشاد ومتهب الحسو يضحو بوالحاي دل علم علمي We're still on page 780. He then commanded and instructed them, saying, each time you celebrate these mysteries, you remember my death and resurrection until I come again. Remember your death, O Lord. You profess your resurrection. We await your second coming. We implore your mercy and compassion. We ask for the forgiveness of sins. May your mercy rest upon us. O Lord, we remember your coming that saves us, and as we await your second coming, we offer you praise and we ask you, on the day when you will judge the righteous and the sinners, do not condemn us because of our sins, but have compassion on us and have mercy on us. Turn your face away from our sins and assist us. For this, your church implores you, and through you, and with you, implores your Father, saying, Have mercy on us, almighty Father. Have mercy on us. O Lord, as we are sinful children, receive your graces, we thank you for them and because of them. We praise you, we bless you, we adore you. We glorify you, we profess our faith in you, and we ask you, have compassion on us, O God. Have mercy on us, and hear us. ما أرهبها ساعة أحبائي ينحدر فيها الروح
يحل على هذا القربان الموضوع لتقديسنا، فلنقف مصلينا خاشعين. استجبنا يا رب، استجبنا يا رب، استجبنا يا رب، وليأتي روحك الحي القدوس ويحل علينا وعلى هذا القربان. فيجعل بحلوله هذا الخبز جسد المسيح إلهنا. آمين. ويجعل مزيج هذه الكأس دم المسيح إلهنا. آمين. لكي تكون لنا هذه الأسرار المقدسة لمغفرة الخطايا وشفاء النفس والجسد وللحياة الأبدية. آمين. O Lord, accept our intercessions and prayers and grant security to your people and peace to your flock. Protect our shepherds, Francis the Pope of Rome, Shara Peter, our Patriarch of Antioch, and Gregory, our Bishop. Assist the priests, the deacons, and all those who serve your holy church, so that they may intercede and pray to you on our behalf. We pray to you, O Lord. Remember, O Lord, those who have asked us to pray for them, those who desired but were unable to make an offering, and those who assist your holy church. Be a shelter and refuge for them, for you are the Savior of all. We pray to you, O Lord. Remember, O Lord, the civil leaders in our country and throughout the world. Enlighten their consciences to bring security and peace to your people. We pray to you, O Lord. Lord, have mercy. Remember, O Lord, the Holy Virgin Mary, Mother of God, and the prophets, apostles, martyrs, and confessors, St. Shrovel and St. Marin, and all the saints. Assist us through their prayers and make us worthy of their reward. We pray to you, O Lord. Remember, O Lord, the writers, fathers, and teachers who have gone to their rest among the saints. Remember those who diligently carried your gospel throughout the whole world and confirmed your holy church in the true faith. Assist us through their prayers and strengthen us in your love. We pray to you, O Lord. اجعل يا رب ذكرا صالحا لآبائنا وإخوتنا ومعلمينا وجميع الموتى المؤمنين الراقدين هنا وفي كل مكان وكل الضحايا الذين يسقطون في الشرق الأوسط ومن قدمت الذبيحة لراحة نفسه أبونا جوزيف أبي سعد والمرحوم إيمي سيكويرا. اغفر لنا ولهم الخطايا والزلات لأنه ما من أحد بدون خطيئة إلا ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح الذي بواسطته نرجو أن ننال المراحم وغفران الخطايا لنا ولهم. سامحنا اللهم واغفر لنا ولهم فيتمجد بنا وبكل شيء اسمك المبارك مع اسم ربنا يسوع المسيح وروحك الحي القدوس الآن وإلى الأبد. Oh, no.
يا قربانا شهيا قرب عنا، يا ذبيحا مغفرا قرب ذاته لأبيه، يا حملا صار لنفسه حبرا مقربا، لتكن يا رب طلبتنا بمراحمك فخورا، فنقربها بك لأبيك، لك المجد إلى الأبد. Oh God the Father, you strengthen and encourage us, for we are weak. We implore you to purify us from every sin and to accept this offering, so that in one spirit we may call upon you, praying, Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread. Forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. For the kingdom, the power, and the glory are yours, now and forever. Amen. O Lord, lead us not into the trials of temptation that you do not have the strength to overcome, but deliver us from every evil. For the kingdom, the power, and the glory are yours with your only Son and your living Holy Spirit, now and forever. Amen. As-salam li jami'ikum. Nahnu ru'usakum amam Allah ar-ra'uf. وأمام مذبحه الغافر وأمام جسد مخلصنا ودمه المحيي لمن يتناوله واقبلوا البركة من الرب. بارك يا رب الساجدين لك المنحنين أمامك الضارعين إليك، بارك هذه البلاد وسكانها المؤمنين باسمك، أهلهم لمراحمك ولغفران جميع خطاياهم، لأنك كثير المراحم وعلى كل شيء قدير، وإليك نرفع المجد والشكر، وإلى ابنك الوحيد وروحك الحي القدوس الآن وإلى الأبد. أمين. نعمة الثالوث الأقدس الأزلي المتساوي في الجوهر معكم يا إخوتي إلى الأبد. ينظر كل واحد منا إلى الله بتهيب وخشوع، وليسأله الرحمة والحنان. Remember us, Lord Jesus, when you come into your kingdom, holy gifts for holy God's people, with perfection, purity, and sanctity. One holy Father, one holy Son, one holy Spirit, blessed be the name of the Lord, for he is one in heaven and on earth, to him be glory forever. Make us worthy, O Lord God, so that our bodies may be sanctified by your holy body, and our souls purified by your forgiving blood. May our communion be for the forgiveness of our sins and for new life. O Lord our God, to you be glory forever. Oh.
أيضا ودائما بك يا رب نعترف والتسابيح إليك نرفع، لأنك أطعمتنا جسدك ودمك الحي أسقيتنا. يا محب البشر ارحمنا، ارحمنا يا رب، يا حنون يا رحوم يا محب البشر ارحمنا. قد أكلت جسدك المقدسة، نشكرك أيها الآب القدوس على هذه الموهبة التي منحتناها ولو كنا غير أهل لها. لا تخجلنا بخطايانا بل عدنا وخلصنا، فنرفع المجد والشكر إليك وإلى ابنك الوحيد وروحك الحي القدوس الآن وإلى الأبد. Amen. Peace be with you. And your spirit. Lord Jesus, stretch forth your right hand and bless your people. Protect them with your holy cross. Be their shelter and refuge and perfect them with your abundant blessings, that we may raise glory and thanks to you, to your Father, and to your living Holy Spirit, now and forever. Amen. Please stand. Go in peace, my beloved brothers and sisters, with the nourishments and blessings you have received from the forgiving altar of the Lord. With the intercession of Our Lady, Mother of God, may the blessings of the Most Holy Trinity accompany you, the Father, Amen. The Son, Amen. And the Holy Spirit, the one God, to whom be glory forever. شبح المريوك الخنعة من نفحة العطر العذبي عن أرواح موتانا ترجو منك يا ربي عنهم رضوانا بالخبز الحي اقتاتوا واجتازوا دنيا الشقا Truly now they sleep in faith. Resurrection is their hope, awaiting the Lord to come and give them their due. That which eyes have never seen, ears have heard, nor heart has known, the glory prepared for them in heaven above. إن جاء الحي الرب نادى بالموتى حبوا من جوف الأرض قاموا للحكم قاموا من في البر قد لاح أن الشكر والنحى في مطر الأنوار الحي نورا فيه حي. It was unknown in the past that there was eternal but to Moses, God appeared, seeking with him to reveal the just and the righteous life forever with God. لندن بارخت وبارخ مور فلك بانت في البعد يغنيها كنز الواد يحدوها موز اليم والكنز إني أنت الفلك يا مريم يسوع الكنز العظم منه أشبعت المعمر حياة ونور. When the saints as trials stood giving witness to the Lord, they made certain run for fear, they conquered deceit. Like the gold tested in the fire, trials only strengthened, you'll triumph at your memory in heaven and earth. يوحلاني دمها يمني ولخمر
شبح بارخ مول. نحيي ذكرى الأنبياء والرسل والصديقين والأبطال الشهداء فخر الظافرين. أذكر يا رب البيعة والعذراء الوديعة والموتى بالقديسين إشباهم Give rest to your servants, O Lord, in the kingdom of heaven, with all of your saints, and forever. يا من تحيي ميتاً وراءك التراب اقبل منا هذه الصلاة عمن غابوا. O Christ, you once prayed to be spared from the anguish of death, Spare us now from it, Lord. Have compassion. عظيم وارفع ذكر عذراء والقديس انشد وارحمنا طيب ذكرى موتى آمين. الراحة الأبدية أعطه يا رب ونورك الأزل فنديك فلتسترح نفسه بالسلام برحمة الله والسلام. أحبائي فلنصلي الأبانا وسلام لراحة نفس المرحوم أبونا جوزيف أبي سعد لخدم هيدي الرعية. أبانا الذي في السماوات ليتقدس اسمك. ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض. أعطنا خبزنا كفاح يومنا واغفر لنا ذنوبنا وخطايانا كما نحن نغفر لمن خطأ إلينا. ولا تدخلنا في التجارب لكن نجنا من الشرير. السلام عليك يا مريم يا ممتلئة نعمة الرب معك مباركة أنت في النساء مباركة ثمرة بطنك سيدنا يسوع المسيح يا قديسة مريم يا ولدة الله صلي لأجلنا من خطأ الآن وفي المجد للآب والابن والروح القدس أحد مبارك على الجميع وفي إذا الله رود ميرسي ميل تحت بالقاعة يا قديس من عنا يا شرب صلي عنا ضويت السراجب بالمي ضولت عتمة موطننا تلي والوادي أهلي وبلادي كلتنا بنصلي لك يا شرب انت منا عطف روع يا ارض مقدسي يا جبال وادايا صوب المحبسي طاعوا فقر الله طهر وحب تجلى طاعوا فقر الله طهر وحب تجلى للفادي شو صلى شرب واتمنى يا قديس من عنا يا شرب صلي عنا ضويت سراجك بالمي ضول عتمة موطننا تلي والوادي أهلي وبلادي كلتنا منصلي لك يا شرب انت منا بعنا يا بشرك تا قديس وقديس رفقة نعمة لطفتا وشربي للحبيس يا كرمية الفادي بعنقودين تهادي يا كرمية الفادي بعنقودين تهادي وخمرتهم يا بلادي قلبك يتهنى يا قديس من عنا يا شرب صلي عنا ضويت سراجك بالمي ضول عتمة موطننا تلي والوادي أهلي وبلادي كلتنا منصلي لك يا شرب انت منا شرب الله اختارك من بين الرهبان فيك مشوارك قديسك في فان نعمة الله
أزيادي يا أطيب زوادي نعمة الله زيادي يا أطيب زوادي يا تلميذ الفادي حبه زي النار يا إبليس المن عنا يا شربل صلي عنا ضويت إزعاجك بالمي طول عتمة موطنا تلي والوادي أهلي وبلادي كلتنا منصلي لك يا شربل أنت منا شربل ابن بلادي سكران بالله سمعته عم بينادي والبلادي إلا يا بلادي الحانوني بدي مثل تكوني يا بلادي الحانوني بدي مثل تكوني تاكل المسكوني باسمك تتغنى يا قديس المن عنا يا شربل صلي عنا ضويت سراجك بالمي ضول عتمة موطنا تلي والوادي أهلي وبلادي كلتنا منصلي لك يا شربل انت منا